Be Xwedê ew qerde. Telefona qerza. Erê wallah qerde. Êsta min haliyen haliyen mobaylım nimaya. Ailem mobaylım nimaya ew mobaylım heye. Ew mobaylê dîm firada. ئەوە هەمان مۆبایل نییە ئەوەی لە پایتەخت میدیا پەیوەندیت بۆ دێ هەڵدەگری دەڵێی قەردە ئەوە هەوڵە والله هەژینێ قەرد بوو بەس ئەلعان من تەلەفون دەکەم لە بۆ عالەمێ دەرم قەردم بدەوە. مەسەن ئێستا من پۆستەکم کرد هەیە دەری درۆ دەکا هەیە دەری نزام چ دەکات ئێ عەیبە من نەدەناسم نەدەمناسی ئێ باشە بچم شکاتی لێکە ماڵ خراپ دەبوو دەبی هەموو ڕۆژ لە دوی بچم باشە ئەو عالەمە لۆ واز نێنانی ئەو ئەو قسەی ناشیرینە کرێت کرێت دەکەن واللە ئێ نابین ها یعنی لە سۆشیال میدیا زۆر قسە دەکرێت کورە عەیبە عەیبە ئەرێ واللە هەموو دەکەن عەی شتەکە داعی نییە. پەیامت چیە لەو خەلکانەی شتی ناشرین لە کۆمێنت دەنوسن مەسەن ئیشی باش بکەی هەر دەنوسن ئیشی خراپ بکەی وەڵا قورعانیش بەلاو کەیەوە عالەم قسەی خراپ دەنوسیت ئەی وەڵا ناکرێ دەبێ مەلا دەلێوە دزە دەبێ شتش کوڕ عالەم داناکەسێ ئەبەد.